میں تاں کھل تے آہدا بیٹھاں، جیڑھے تک ظہور دھریجہ زندہ ہے، اوں تک سرائیکی کاسٹ تے نظریہ نہیں چل سکدا۔ ملتان دے وچ ٹوٹل سرائیکی کاسٹ تے نظریے دا جیڑھا گند ہے، او ظہور دھریجہ ہے۔ اور رانے فراز نون کوں وی خراب کیتی کھڑے۔ ہن سوال ڈو کٹھے تھی گئن۔ ہک تاں سب توں پہلے اے کلیئر کریسو کہ جیڑھا 25 ایکڑ یا جتنا وی تساں رقبہ ڈسیندے پئے وے، کیا ایہدے کوئی ثبوت ساڈے کول موجود ہن؟ بالکل ثبوت ہے، ہر کول کوئی موجود ہے۔ کیونکہ ساڈا پروگرام سرائیکی قوم نہیں بلکہ پوری دنیا دے وچ ڈٹھا ویندا پیا۔ کل کوں اگر کوئی بندہ مطالبہ کریندا، ایندا ثبوت دا تساں ڈے سکدے ہو؟ بالکل ڈے سکدے۔ اوں توں بعد آ وینے ظہور دھریجہ صاحب والی سائیڈ تے۔ ظہور دھریجہ صاحب تے تساں جیڑھا کلیم کریندے بیٹھے وے، مثلاً ہک دانشور ہے، سرائیکی صحافی ہے، کلیم ذرا کھل کے ڈسے۔ بھائی، او کئی ویلے نون لیگ کوں اجرک پوائی کھڑے، کئی ویلے پی ٹی I کوں پوائی کھڑے، کئی ویلے پیپلز پارٹی کوں پوائی کھڑے۔ او اجرک چا تے دھروکڑ چا مریندے، او اجرک چا تے ساڈی اجرک دی توہین کیتی کھڑے۔ ایندے تے تساں، کیونکہ تساں ایندے تے کوئی ٹیبل ٹاک کرن دی کوشش کیتی ہے کہ ساڈی قوم دی، ساڈی نسل دی، ساڈی خطے دی، ساڈی دھرتی دی ہک نشانی ہے؟ تہاڈے سامنے تساں ملتان کھڑے وے۔ ہن اج توں ہک مہینہ پہلے اتھاں آل پارٹی سرائیکی کانفرنس کیتی ہے۔ جی۔ اوندے چیف گیسٹ پیپلز پارٹی دا ہا، مسلم نون ہئی، جی۔ پی ٹی I ہئی۔ میکوں ڈسا، اوندا صدارت کیڑھے سرائیکی اگوان دی ہئی؟ ساڈے کول جیڑھا ویڈیو آئن، او رانے محمود الحسن دی آئی ہے، اساں سنی ہے۔ او کیا آکھے، ڈرامہ کیتے۔ یوسف رضا گیلانی دی ساڈے کول آئی ہے، ساڈے کول پی ٹی I دے بندے دی آئی ہے۔ انہاں کیا آئی، او ساڈے کول کائنی آئی۔ تساں آپس دے وچ وی اگر ایں معاملات وچ الجھے ہوئے وے، میرا سوال ول میں شروع پروگرام والی گل تے آساں، قوم جیڑھی او کیڑھے ٹرک دی بتی دے پچھوں لگے؟ میرا سوال۔ قوم خود کھوٹے تے کھرے دی پہچان کرے۔ جیڑھا قوم نال مخلص ہے، سچا ہے، انہاں دے ڈکھ درد وچ شامل تھیندے، انہاں واسطے آواز اٹھیندے۔ اج وی سنجانی تھانے دے اتے مظلوم سرائیکیاں نال زیادتی تھئی ہے، ہمدرد سرائیکی پارٹی نے اج وی تھانے دے مظاہرہ کیتے۔ کراچی دے اندر کوئی ظلم تھئے، کوئی زیادتی تھئی ہے، ملک رحمت سب توں پہلے روڈ بلاک کیتن، میں کیتن، مظاہرے کیتن، میں کیتن، دھرنے ڈتن، میں کیتن، گولیاں کھادن، میں کھادن، پرچے چاتن، میں چاتن، 16 پرچے میں چاتن، سرائیکی کاسٹ نظریے واسطے۔ ملک صاحب، اگر کراچی توں علاوہ اگر اساں وسیب دی گل کروں کہ کوئی صوبہ سرائیکستان اپنے وسیب وچ بننا ہے، ایں دھرتی تے بننا ہے، تاں میں ڈوجھے پاسے آساں کہ تہاڈی جیڑھی پارٹی ہے، اوندی تنظیم سازی یا اوندے کتنے ک یونٹ یا کتنے ک ضلعیاں دے وچ تہاڈی ٹیم موجود ہے؟ الحمدللہ، سرائیکی وسیب دے ہر اضلاع، ہر تحصیل ہمدرد سرائیکی پارٹی دے لوک موجود ہن۔ اور میں سمجھدا کہ کراچی دے وچ دا سرائیکی جیڑھا ہے، او وسیب دے جگیردار کنوں آزاد ہے۔ میں اچ دے وچ ہک جلسہ ہا، اے تمام سرائیکی لیڈر ہن، اے پنج پنج ست ست بندے آئے ہن، لیکن میڈی ریلی للو والی موڑی کول رکھ تے خیرپور ڈھا تک آئی۔ کیوں کہ میں اتھوں 20 بندے بھیجے ہن، علی پور دے، جتوئی دے، اچ دے، احمد پور شرقیہ دے اور ترنڈے دے، جیڑھے کہ انہاں کوں ٹاسک ڈتا کہ 50 50 لوک گھن آؤ۔ کراچی دے آیا ہوا بندہ، کراچی دے رہن والا سرائیکی، اتھاں سرائیکی وسیب دے 50 ووٹ وی ڈیوا سکدے ہک سرائیکی، اور 50 ووٹ وی کہیں دے خراب کر سکدے، کیونکہ کماؤ پتر ہے او۔ جی۔ ہر ضلع، ہر تحصیل، ہر یونین کونسل، ہر بستی، ہر برادری دا کراچی بندہ موجود ہے۔ الحمدللہ ساڈے کول پورے سرائیکی وسیب دے وچ میں چوائس کیتے ہوئے ہن۔ میں جیڑھی کابینہ بنائی ہے، ہر ضلع دا بندہ مرکز رکھے، ہر تحصیل دا صوبے چ رکھے۔ ملک صاحب، جلسے جلوس سارا کجھ ٹھیک ہے اپنی جگہ تے۔ اگر اساں تہاڈی پارٹی دی گل کرینے تے ایں ٹائم تک سرائیکی قوم دے مقدمے دی یا سرائیکی قوم دے مسائل دے اتے کیڑھا کم، وڈا کیڑھا کم کیتا؟ میں دیکھو، میری گل سنو، ایہو حال دے وچ جیڑھا الیکشن تھیندا پیا، ساڈے سرائیکی پارٹیاں نے، ایس ڈی پی نے کاغذ 12، 14 جمع کرائے۔ ٹھیک ہے۔ میں غیر مشروط طور تے اعلان کیتے، بلکہ الیکشن کمپین چلائی ہے کہ پاکستان ہمدرد سرائیکی پارٹی دے دو ووٹ ہن، 10 ہن، 20 ہن، 50 ہن۔ دامے دگنے سگنے، اگر سرائیکی حوالے نال کھلم کھلا انہاں دھاڑیل بدمعاش غنڈیاں دا سامنا ایس ڈی پی کریسی، تاں پاکستان ہمدرد سرائیکی پارٹی اوندے نال کھڑی ہے۔ اور اج وی اگر اے جیڑھا ڈو رجسٹر پارٹیاں ہن، اے تاں رجسٹر آہدن، لیکن میں سرائیکی قوم کوں ویچن دے لائسنس سمجھدا، انہاں کول لائسنس ہن۔ صحیح ہے۔ کیڑھیاں ڈو پارٹی؟ ایس ٹی پی رجسٹر ہے اور پاکستان سرائیکی پارٹی۔ اگر ایہہ کھل تے الیکشن لڑدن، پی ٹی I کوں چھوڑ ڈیندن، مسلم لیگ نون کوں چھوڑ ڈیندن، پیپلز پارٹی کوں چھوڑ ڈیندن، پاکستان آمدہ سرائیکی پارٹی غیر مشروط طور تے انہاں دے الیکشن کمپین چلیسی اپنے خرچے تے۔ ہر سرائیکی وسیب دے ہر علاقے دے وچ، اور جتی جیہاڑے الیکشن کمپین چلسی، میں سرائیکی وسیب وچ رہساں، مہینہ چلے، ڈو جیہاڑے تے، میں وعدہ کرینداں قوم نال۔ لیکن ملک صاحب، اتھائیں تساں جیہڑا وعدہ اور چیلنج کیتا ہے، تہاڈے چیلنج والے پاسے آساں، کیونکہ اوں توں بعد ول میں احمد نواز سومرو صاحب والے پاسے آونا ہے ساڈے پروگرام دا، کیونکہ ویلا وی بس نیڑے آ رہی ہے۔ تساں ہک مہینے دے سرائیکی قوم کولوں ووٹ نہیں وے گھن سکدے۔ اوندی وجہ ہے کہ 5 سال تساں اپنے اپنے بستریاں دے وچ ستے رہو، 5 سال تساں اے سی تے پکھیاں توں باہر نہ نکلو۔ ڈھیر سارے مسائل ہن، قوم دے جیہڑے مسئلے مسائل ہن، او اگر تساں حل نہ کریسو تاں معذرت نال قوم نے تہاکوں ووٹ کوئی نہیں دینا۔ رضوان صاحب، کل والی کانفرنس تے تساں ہاوے۔ جی۔ کل میں اپنی، میری تقریر کوں غور نال تساں سنیا ہا، مزید ول سنو۔ جی، بالکل۔ میں تہاکوں آکھیا ہا کہ الیکشن کیویں لڑسو۔ جی۔ ایہہ جیہڑا جاگیردار ہے، گودا ہے، وڈیرا ہے، او اپنے چمچے کڑچھے علاقے چھوڑی کھڑے۔ جی۔ جیلے کوئی ڈکھ سکھ تھیندے، اوکوں ٹائم ملدے، او ویندے فوت کیتے۔ تساں دسو، تساں ویندے وے؟ بھائی، الیکشن ہناں لڑنے نا، وسیب وچ ایہہ کھڑے نا۔ میں تاں غیر مشروط طور تے جتنی میری ہیلپ ہے۔ یعنی تساں وسیب توں نیوٹرل ہی وے، تہاڈا جیہڑا ہے، کیونکہ تساں کم کریندے پئے وے کراچی دے وچ، سندھ دے وچ، تساں مطلب اپنا، تہاڈا فوکس جیہڑا ہے او سندھ ہے۔ کوئی نیوٹرل کائنی وسیب وچ۔ الحمدللہ میرے جیہڑے کراچی دے لوک ہن، او وسیب وچ آ تے انہاں دے مقامی کارکناں کوں زیادہ ووٹ ڈیوا سکدے ہن۔ جی احمد نواز سومرو صاحب، میں جناب والی سائیڈ تے آساں، کیونکہ میں جناب کوں آکھیا کیونکہ ملک صاحب، اساں تے ہک بئے دے نال ملدے جلدے رہنے۔ ایہہ ڈسیسو کہ ایہہ جیہڑے ساڈے، سب توں وڈی گل ہے کہ صوبہ سرائیکستان دا قیام، سرائیکی قوم دے مسئلے تہاڈے وی سامنے ہن، ساڈے وی سامنے ہن۔ لاشاں چاونیاں اپنے بالاں توں، اتھاں نہ کوئی صحت دا نظام ہے، نہ کوئی تعلیم دا نظام ہے۔ یعنی سرائیکی قوم ایویں لگدا ہے کہ جیویں کہیں جنگل دے چ راہندے پئین لوگ، انہاں دا کوئی ولی وارث ہی کائنی۔ انہاں دی تقدیر کیویں بدلسی؟ کیونکہ ڈیکھو، میں معذرت نال، میری ایہہ گالھیں شاید تہاکوں وی کوڑیاں لگدی ہوسن، ساڈے بئے وی کافی سارے بھراواں کوں لگدی ہوسن۔ ساڈا مقدمہ لڑن والے شیر تساں ہی وے۔ اگر تساں وی باہروں شیر تے اندروں کجھ بیا ہوسو تے ول یقیناً قوم جیہڑی ہے او امید ہار ویسی۔ رضوان صاحب، گزارش ایہہ ہے، مسائل جیہڑے تساں گنوائن، ایں کول ودھسن سہی، گھٹسن کوئی نہ۔ ایہہ گھٹسن اوں ویلے جیہڑے ویلے صوبہ بنسی۔ صوبہ اوں ویلے بنسی جیہڑے ویلے سرائیکی قوم سچے رہنماواں دے پچھوں ٹر کے روڈ بلاک کریسن، سڑکاں بلاک کریسن، احتجاج کریسن، دھرنے ڈیسن، جنہاں نے ساڈے اتے غاصب قوتاں ہن، جنہاں نے قبضہ کیتا ہوئے، جب تک انہاں واسطے مسئلہ نہ بنسن، ایہہ مسئلہ حل نہیں تھیندا۔ لیکن اتھاں سرائیکی قوم جیہڑی ہے ساڈی، او وی غفلت دا شکار ہے۔ مثلاً؟ مثلاً ایہہ کہ تساں چینل چلیندے پئے ہو سرائیکی دا، تہاکوں کتنے مسئلے درکار ہے؟ 101 مسئلہ ہے سر۔ کہ ایں قوم دی وجہ کول نا؟ بالکل۔ ہن آئی کوئی سمجھ؟ بالکل آئی۔ اچھا چلو، شکر الحمدللہ، تہاکوں سمجھ آ گئی۔ دوجی گال ہے، اساں تحریک کوں صحیح معنی سمجھدے نہیں پئے۔ اساں ایم این اے تے ایم پی اے دے چکر وچ ہیں۔ جی۔ میں اقتدار نہیں منگدا پیا، میں سرائیکی قوم دا اختیار منگدا پیا۔ ایہہ تحریک ہے اختیار دی کہ پاکستان دے آئین دے اندر میکوں سرائیکی قوم دا او اختیار چاہیدا ہے جیہڑا سندھی قوم دا، جیویں سندھ ہے، جیویں بلوچ قوم دا بلوچستان ہے، جیویں پنجابیاں دا پنجاب ہے، جیویں پٹھاناں دا خیبر پختونخوا ہے، اوویں سرائیکیاں دا سرائیکستان ہووے۔ حکومتاں عارضی ہونن، 2 سال، 4 سال، 5 سال، اوندے بعد تاں ہٹ ویندن نا۔ لیکن جیندی حکومت ہووے، اوں صوبے دے اختیارات، اوں قوم دے حقوق، اوں خطے دے راہون والیاں دے تمام مسائل، او انہاں کوں ملدے رہنے۔ اساں کوئی حکومت نہیں منگدے پئے، نہ اساں M N A, M P اے منگدے پئے۔ اختیار کیویں ملسن؟ صوبہ بنسی تاں اختیار ہوسی نا۔ اچھا، ٹھیک ہے۔ صوبے the planning ڈیو۔ دیکھو، صوبے the planning تے میں تہاکوں ڈسیندا کیونکہ دیکھو، معذرت نال میں، کیونکہ میں ول اوں پاسے آندا پیا، جیہڑے ایم این اے، ایم پی اے، جیویں تساں پہلے گنا گئے، انہاں تاں ساڈی گل کرنی نہیں۔ اساکوں صوبہ کیویں ملسی؟ تہاکوں، ساکوں صوبہ میں تہاکوں آکھے کہ جب نہیں پبلک سڑکاں تے نہ نکلسی۔ پاکستان ووٹاں نال بنے، بنگلہ دیش ووٹاں نال بنے۔ کیا ساڈی پبلک وچ اساں اتنی کو اویئرنیس پہنچائی ہے یا لوگاں تک ایہہ پیغام پہنچایا ہے؟ یا مثال ہے صرف احمد نواز سومرو یا ہک یا ڈو یا چار بندے دی کم نہیں، ایہہ جتنے لوگ وی کم کریندے پئے ہن، انہاں کوں چاہیدا ہے کہ اپنے اپنے علاقیاں دے وچ ایہہ اویئرنیس ڈیون، ساڈے نوجواناں کوں ڈیون۔ سرائیکی قوم اندھی ہے۔ 40 سال پہلے لوگ پیو نے آکھیا تساں سرائیکی ہو؟ ایہہ ساری جدوجہد وچ سرائیکی بنے کھڑے ہن۔ ذریعہ تعلیم سرائیکی دا تھی گئے، اوہ ساری جدوجہد نال تھیا کھڑے۔ خواجہ غلام فرید پنجابی دا شاعر نصاب وچ لکھیا کھڑا ہئی۔ اج آکھن اوکوں پنجابی دا شاعر ہے۔ سرائیکی قوم واسطے اساں اتنا کجھ کیتے کہ جیہڑے اقتدار والے جماعت ہن، اوہ تقسیم پنجاب تے آئے کھڑے ہن، لیکن اوہ ٹھپا لاونا چاہندے ہن جنوبی پنجاب دا۔ ایہہ جنوبی پنجاب والا ڈرامہ بند تھیونا چاہیدا اے، انہاں کوں سدھے رستے۔ ایہہ اجن تحریک دے وچ اوہ قوت کوئی نہیں تے تقسیم پنجاب تے آ گئے ہن۔ جیہڑے لے قوم سڑکاں تے نکلسی، انہاں دا پیو ہی سرائیکستان دیسی۔ مطلب ہے قوم کوں نہیں پتہ لگدا پیا ساڈے واسطے کون گال کریندا کھڑے۔ یعنی سڑک جیہڑا ہے اوہ ساڈے کول سب توں وڈا فارمولا ہے کہ اساں اپنے روڈاں تے، اپنیاں سڑکاں تے آؤں اور اپنی طاقت شو کروں کہ ساڈا جیہڑا حق کھادا ویندا پیا، ساڈا حق ڈیو، نہ تاں اساں بیٹھے ہاں۔ سائیں، سرائیکی قوم تحریک نال کھڑوسی تے سڑکاں بلاک تھیسن۔ ایہہ تاں موئے ہوئے ہن پاکستان دے وچ۔ تساں دسو، جیہڑی مہنگائی دے بمب ڈھاندے پئے ہن، کوئی نکلدے؟ اور ٹکر کماون یا تہاڈے نال سڑکاں تے آون؟ نہ تے ٹھیک ہے نا، ول کھلے کھاون نا۔ ایہہ ہن بجلی روز مہنگی ہے، کھنڈ مہنگی ہے، گھیو مہنگا ہے، اٹا مہنگا ہے، روزگار کوئی نہیں، بے روزگاری ہے، خودکشیاں کریندے ہن، ہوٹلاں تے بہہ کے گپاں لیندے ہن، ہک بئے دے نال بحث کریندے ہن، گھنٹے واسطے سڑک تے باہر کیوں نہیں نکلدے؟ ایہہ میری گل سنو، ایں قوم دے مزاج اچ، صرف پاکستان پورے دے مزاج اچ، جو میکوں تساں ایہہ دسو، ایہہ اپنے حق واسطے باہر نہیں نکلدے۔ اساں جیہڑا انہاں دا حق سمجھنے، اساں تاں اوندے اتے اپنی زندگی دے، زندگی کول کوئی شے قیمتی ہے؟ یعنی تساں آکھنا چاہندے وے کہ اپنے پیغام کوں عام کرو تاکہ پیغام عام تھیوے، لوگاں کوں پتہ لگے، لوگ کٹھے تھیون، لوگ جڑت والے پاسے آون اور کم سے کم اساں اپنے حصول سرائیکستان والے پاسے کامیاب ثابت۔ میرا نہیں حصول سرائیکستان، سرائیکی قوم دا ہے۔ اساں اپنے واسطے کچھ ہے نہیں منگدے پئے۔ اگر اساں اپنے واسطے منگوں ہا، 35 سال تھی گئے ہن، تے کہیں اقتدار والی جماعت اے ونجوں ہا، تھانے چوکی دی چٹی دلالی کروں ہا، انہاں کوں کھلے مرواؤں ہا، اساں خان وی سڈیوں دیوں ہا۔ ایہہ باہر کھڑ کے دست بدستہ حاضر غلام کھڑے ہوئے نا، جیویں MNA، MPA بن ویندے ہن، انہاں کول کھلے کھاندے ہن، انہاں کول بے عزت تھیندے ہن۔